the 7th of April 1893, a group of Alexandrian gentlemen gathered in the house of Sir Charles Cookson, the then British Consul General. The reason for the gathering was to discuss the founding of an archaeological society, to keep an eye on the scattered monuments of the city, and to raise public awareness as to Alexandria's glorious history and heritage. Some 60 years earlier, the Oriental Society had been created to promote the study of archaeology. This project rapidly led to the foundation of the Egyptian Society, whose greatest success had been the opening of a library for voyagers visiting Alexandria. The Egyptian Institute, founded 20 years later, was transferred to Cairo in 1880. It took several decades before a new society was born, the Athenaeum. Its aims were to found a museum that would protect the treasures of the city. The Greco-Roman Museum would open its doors to the public 1 year later. The Archaeological Society of Alexandria was founded on the 7th of April, 1893, as a replacement for the Athenaeum. اقترن وجودها بوجود المتحف اليوناني الروماني. المتحف اليوناني الروماني تأسس في السنة السابقة سنة 92. الجمعية دي مش بس مكان له نشاط ثقافي بس بداية الجمعية دي كانت جزء من المتحف اليوناني الروماني بوتي وبريتشا وأدرياني استخدموها لأن كان هناك صلة ما بين المتحف اليوناني وما بين الجمعية الأثرية The first years of the society were full of activity. Excavations began at the Serapion, where a beautiful black basalt Apis bull was discovered and subsequently exhibited in the Greco-Roman Museum. مجتمع جمعية الآثار بالإسكندرية يعني تمثل المدينة الكوزموبوليتانية في ذلك الوقت. فالسكان كانوا خليط من المصريين والأوروبيين والشوام الإيطاليون لهم حضور قوي في مجال الآثار فنجد الأسماء اللامعة في دراسة اسكندرية القديمة تتمثل في بوتي مؤسس المتحف والجمعية وبريتشيا وأدرياني. From 1894 to 1898, Dr. Evaristo Breccia, curator of the Greco-Roman Museum, undertook preliminary investigations at Chatby. He studied the remains and published the results. In 1905, Prince Omar Tusson, Honorary President of the Society, invited Dr. Breccia to visit his property near Aboukir in order to see the antiquities there. He subsequently donated all the objects that could be transported to the museum. In 1925, King Fuad granted a royal charter to the Society, and thereafter it was known as the Royal Archaeological Society of Alexandria. The Society celebrated its half-century on the 4th December 1943 within the triclinium of the catacombs of Komisha Afa. وبسبب أن الغارات كانت هناك غارات جوية على الإسكندرية فكان يخشى من إضاءة المصابيح والحركة ليلاً لأن أكثر الغارات كانت ليلية فقرروا أن يحتفلوا في
مقابر كوم الشؤاف تحت الأرض ويشعلون ضوء الشمعة. After 53 years of existence, the Archaeological Society moved to its present premises at number 6 Mahmoud Mokhtar Street. The library could now welcome readers as well as lecturers. مكتبة جمعية الآثار لها أهمية كبيرة رغم أنها بتحتوي على كتب قديمة ودوريات قديمة جدا إلا أنه بتكمن أهميتها في قدمها لأنه كتير من المكتبات الحديثة ربما ما بتقدرش تحصل على الأعداد المبكرة من الدوريات الموجودة في مكتبة الجمعية. كمان بنحاول أنه تكون في مراجع حديثة معظمها نتيجة لضعف الإمكانيات المادية بتكون عن طريق الإهداءات المؤسسات والمؤلفين اللي بيعتزوا بمكانة جمعية الآثار وبيهدوها كتير من الكتب. الجمعية الأثرية لها دور كبير قوي في حياتي منذ كنت طالبة في جامعة اسكندرية في كلية الآداب لأن كنت بقضي فيها تقريبا يوميا بعد الظهر في المكتبة وبذلك اتعرفت على نشاطاتها من خلال دكتور عبد المجيد ودكتور شمس ودكتور عبادي ودكتور داوود ومن خلال دكتور داوود خصوصا كان عطينا الفرصة أن احنا نتعرف على كثير من الزملاء الأجانب. العلماء من كافة أنحاء العالم في الحقيقة لا يمانعوا إطلاقا في أنهم يجوا يلقوا محاضرات في جمعية الآثار للتعريف بأعمالهم وبإنجازاتهم أو بحفائرهم. أنا أذكر أنه بيير جوجي كان من المحاضرين في جمعية الآثار، بي أم فريزر كان من المحاضرين في جمعية الآثار ودي أسماء لامعة للغاية في حقل الآثار. في الوقت الحالي احنا عندنا ناس كتير، عندنا جون إيفان بيرور، عندنا نيكولا بوناكازا، عندنا هانس كريستوف نوسكا، في مختلف التخصصات الدقيقة في علم الآثار معظم رؤساء البعثات الأثرية المنقبة بيجوا يكلمونا عن الحفائر بتاعتهم في وقت بتكون لسه لم ينشر علميا عن هذه الحفائر شيء. In the new premises, the society could now hold regular meetings of its administrative committee. Once a month, this committee would gather to organize the working life of the society and discuss ongoing projects, such as, up into the 1950s, excavations to be begun or monuments to restore. During a recent meeting of March 2013, the committee worked on preparations for the 120th anniversary of the society, to be held in the Bibliotheca Alexandrina on the 7th of April. In 1947-48, the restoration of Abu Sir Temple was to be the last of the society's major initiatives in the field of archaeology. This Ptolemaic temple still dominates the bluff overlooking the road to Marsamatru. إنجازات الجمعية في النصف الأول من القرن العشرين بتختلف عنها في النصف الثاني من القرن العشرين لأنه يعني في النصف الأول كان من حق الجمعية وفي إمكان الجمعية أنها تقوم بحفائر وتقوم بأعمال ترميم وكان من أهم هذه الأعمال ترميم برج أبو صير. برج أبو صير كان في حالة سيئة جدا وكان معرض للانهيار والجمعية هي اللي رممته ومازال ترميم الجمعية هو القائم إلى الآن. After the revolution of 1952, the Royal Archaeological Society went back to being just the Archaeological Society. In 1964, an important discovery was made in Alexandria. في منطقة كوم الدكة كان أصحاب حق إجراء الحفائر البعثة البولندية. أذكر حين كنا في اجتماع في لجنة الآثار في المتحف وجاء أحد مفتشي الآثار وأخبرنا بأنهم عثروا في منطقة البولنديين
على يعني درجات من الرخام. فقمنا وذهبنا، المتحف مجاور لكم الدكة، ورأينا لاحظنا أن الدرجة الرخامية فيها نوع من التقوس هلالية كده. فأنا مداعبة قلت ربما هذا الدرج يصبح مسرح. The 75th anniversary of the Society was celebrated in 1968, and the years that followed were marked by the personality of the Secretary General, Dr. Daoud Abdou Daoud. Dr. Daoud كان هو زميلي يعني طول العمر، وشخصية متفردة، لم يتزوج في حياته، وكنا نقول إن الدكتور داوود تزوج جمعية الآثار فوهبها حقيقة وقته وجهده وعلمه، وكان شخص دمس الأخلاق. For the centenary of the Society in 1993, activities were held in a variety of international institutions throughout Alexandria. In 1997, the Society launched a campaign to stop the dropping of large concrete blocks upon the historic and archaeological site of Silsila, and to stop the construction of a club for the military. The campaign was a success, the project was withdrawn. A similar problem occurred on the site of the ancient city of Marea, some 45 kilometers west of Alexandria. أنا في تصوري إن إحنا عملنا حاجتين مهمين جدا. أولهم إن إحنا منعنا البناء فوق رصيف السلسلة، وده كان تقريبا يعني كاد أو أوشك إنه ينفذ. ثانيا إننا أوقفنا ردم الميناء الشرقي. الميناء الشرقي في الإسكندرية كان معرض لإنه تنطمس معالمه تماما، لولا إنه الجمعية قادت حملة قوية ومكثفة بالتعريف بالتوعية وبالاجتماعات مع المسؤولين إلى أن أوقف مشروع ردم الميناء. In 1998, a committee was formed to select archaeological pieces to be exhibited in a new antiquities museum held within the Bibliotheca Alexandrina. A catalogue and a guide for this museum were published. In 2000, the Society gave its support to a project that would transform the basement of Kite Bay Fort into a permanent exhibition space for objects raised from the sea. Volume 46 of the Bulletin of the Archaeological Society of Alexandria, under the title Études Alexandrines 2, appeared in 2001. وبنتمسك بالمستوى العلمي الدولي الذي اشتهرت به الجمعية منذ تأسيسها، بنصدر نشرة أخرى وهي دراسات أثرية وتاريخية، وده بيغلب عليه أنه يشجع شباب الأثريين المصريين وغير المصريين على النشر. وعندنا نيوزليتر بيصدر مرة ومرتين في السنة، يعني يتضمن أخبار الجمعية وأخبار الآثار والحفائر في مصر. Responding to a request from the Greco-Roman Museum, Professor Abadi nominated a committee of experts to work on a new system for the presentation of exhibits. That same year, the Society launched an appeal to the Supreme Council for Antiquities for salvage excavations to be undertaken within what was once the Royal Ptolemaic Quarter of ancient Alexandria.
An exhibition of 110 photos from the Henry Maurer collection was organized in the Biblioteca Alexandrina on the occasion of the 110th anniversary of the Society. Dr. Henry Maurer, of Swiss origin, was the personal dentist of King Fouad. He was an active member of the Society during the first half of the 20th century. As a passionate amateur photographer, he managed to visit many sites that are nowadays difficult to access. His excellent mastery of photography and film development has left for us a chef-d'oeuvre. On his death, his precious collection was donated to the Society. On 17th of May 2005, Professor Abadi received an honorary doctorate from the University of Quebec in Montreal. من ضمن الأساسيات البرنامج الثقافي لجمعيه الآثار هو الرحلات للمواقع الأثرية. الحقيقة القائمين على الجمعية في النصف الأول من القرن العشرين كانوا بينظموا رحلات لأماكن ربما لم يتركها أحد وليس لها طرق ممهدة. دلوقتي يمكن الأمر بقى أكثر سهولة وما زلنا إلى الآن بنحافظ على أننا ننظم برنامج رحلات للمواقع الأثرية والبرنامج في الحقيقة بيكون مهتم جدا بأنه أثريين هم اللي يقوموا بشرح المواقع بحيث أنه الشرح يكون شرح بسيط لكنه علمي وصحيح. The photos of the Henry Maurer collection, all the Arabic books, as well as the library catalogued, were digitised between 2007 and 2009 by a team of volunteers from Alexandria University and the Centre for Hellenistic Studies of the Biblioteca Alexandrina. كمان بنهتم دلوقتي بمجارات العصر الحديث من حيث الرقمنة. بنحاول نجعل الكتب القديمة النادرة اللي موجودة في المكتبة تبقى مرقمنة والناس تقدر تستعملها على الكمبيوتر بسهولة دون أن نؤثر على الكتب نفسها وعلى حفاظنا عليها. The Society's internet site went online on the 22nd of April 2010. In 2011, all volumes of the bulletin, as well as some of the library's rare editions, were also digitized. A campaign was launched with the aim of extending the Greco-Roman Museum onto the site of Alexandria's governorate building, which had been destroyed by fire during the 25th of January Revolution. Taking over this plot of land is the only possibility and probably the last chance to enlarge the museum. الجمعية في الأصل لما نشأت لمساندة المتحف اليوناني الروماني. المتحف الحقيقة مساحته لا تسمح بأنه يتحول إلى مركز ثقافي مهم أو ياخد مكانته اللي هو جدير بها بالفعل في متاحف حوض البحر المتوسط نتيجة أهمية الأثار اللي فيه. ده اللي احنا بنسعى إليه الآن، أنه أرض المحافظة من الممكن أنها تحول هذا المتحف من مجرد متحف ومكان تكدس فيه الأثار إلى مركز علمي وثقافي تنويري في حوض البحر المتوسط بأكمله. A program of restoration and renovation of the Society's premises will begin in March 2013. جمعية الأثار الآن بصدد القيام بمشروع مهم لترميم مبنى الجمعية. مبنى الجمعية من الأربعينيات يمكن حصل فيه ترميم من حوالي 20 سنة وكان ترميم جزئي لكن الآن المبنى بيعاني من بعض التشققات والمشكلات المعمارية
اللي بنسعى الآن إلى أنه نعمل إصلاح شامل وتطوير شامل للمبنى بحيث أنه يكون أكثر راحة للمرتدي الجمعية وأكثر مساعدة على أداء مهمة الجمعية. المشكلة الترميم عايز فلوس، وإحنا جمعية لا تتلقى أي شيء من الدولة في مصر، دعم مالي مفيش، فعندنا الاشتراك والاشتراك بسيط 50 جنيه سنويا، فبنعتمد على الشخصية الكوزموبوليتانية إن الجمعيات المهتمة بثقافة الآثار تدعمنا، فنرجو أن يساعدونا ويقفوا معنا ودحنا بنجاهد. في تاريخ جمعية الآثار الحقيقة أسماء لامعة أعطت لهذه الجمعية الكثير والكثير. الدكتور داود حقيقة أنقذ جمعية الآثار، لأن كانت عايزة إنسان كما نقول يعمل لوجه الله، فلابد من هنا يعني إنقاذ جمعية الآثار. كنا مع داود نحرص على استمرارية الكوزموبوليتان، الشخصية الكوزموبوليتانية ثقافيا على الأقل، وكنا على صلة بال أثريين الذين يجرون حفائر في جميع أرجاء مصر، في النوبة، في الصعيد، في الدلتا، في كل مكان كنا نعرفهم معرفة شخصية نتيجة لثقافتنا ودراساتنا في الخارج. بعد داود عبده الجمعية اهتزت وواجهت صعاب كتير إلى أن جاء مصطفى العبادي. مصطفى العبادي في الواقع كان طوق النجاة بالنسبة للجمعية، لأنه انتشلها من أيدي عابسة وأعاد إلى الجمعية منهج وفكرة ورسالة من أنشأوها منذ البداية، وبدأت تضع الجمعية برئاسة مصطفى العبادي سياسة جديدة مبنية على أساس أنه العمل داخل الجمعية يهدف مباشرة إلى تحقيق رسالة الجمعية، وده اللي احنا بنحاول نتمسك بيه حالياً.